Next. كفروا لو لو تغفلون عن أصلحتكم وأمتعتكم فيميلون Next. عليكم مينة واحدة Again. Say again. واحدة Next. ولا دونها ولا جناح. ولا جناح. ولا جناح Next. عليكم إن كان بكم not. Ba has kasra and kasra is that fast. Then say بكم Yes. Next. أذن ما Fata is that fast. Min matarin. Yes. Next. أو كنتم مرضى أي أن تضعوا Mad is his test. تضعوا أسلحتكم Yes. Again. أسلحتكم Next. وخذوا Yes. حذواكم إن الله أعد للكافرين